مرحبا يا حواتي عبد زلكم وسلام كتلو لي تسفاي يقبر حجي خاني قد ما حجي فيديوهات سرح خون كقرب لكم يدلي بزعبا دولدون سوبسيديرن شوتس ويدما humanitarian asylum زبحال مالتيو أبز خاني سلمتاي مليسة زقربو زلوخو أبز وانا زبوزوح ديسكاشن على التحقيقات ناي وصعتنياتات كغيرو سلازدليو زتوسنا جن يلن كسب حجي اتي نايك ادم حقتات كسب حجي علو اقداسي وخمان اتي ستاتوس لنا ابز اوانزي كنقيرو بزتفالاليه مقدي ابت فيديوتات زغلصكو بخومو اني ابز قرب لكم يدلي نايز حدش حقتات اقرب لنا تبلو ندحر كونكم اب تحت تصحفوا لي مالتيو كلاتن قد ما حجي فيديو زسرح خون جن حدش حقي جرمني لندي ابت بلاي ليست غير زلخو وي حق جرمن السو كساب حجي كم قدوم يزلو كم قدوم يزسرح قندي ابز اوان زي كنغبرو زلنا بزكال متن اتناتنا ستاتوس كنمحايشو اتتاسيرا زلنا ويدما قانقا خنمهار اقداسيو كأن خاني نفسنا كنكل زي أننا قدستي زمت أيمتا زي إتات اندحرال لك خلو حدا خجبرخا أي كلونهم and of course كاني زخانة جبن كين جبر زخانة زخانة جبن كأخن تنكر مالتي بتي حجا ومقد خن كيد متان ناتنا يا ستاتوس كين بالاشوا وي ناب زخانة أجم كين عتو متان حجب بحدا زي إن فيديو رأي ونموني دحرك أني نجاروني ناتكم رئيتو نايز حدش حقي زيادة فيديو تدليدهم نايز زاربولو زلو مالتيو مرحبا يا حواتي عبد زلهم والسلام كتلو لي تسفاي قبر لو مخاني بزعبا قراو باس كزاربي دلي مالتيو بزعات انتي حاتيتهم نقراو باس نتحرال لنس نابي كجيش يخل كم تخلاتنا نفلطو بلاو باس بهلالو قراو باس تاي زخاني ناي وصعتنياتات مالتيو تي اقراو باس مبزحتو غزي وصعتنياتات يوم زوهبوا ويد ماني وصعتنياتات عدوم زي تفلطه ويد ماني كابناي عدوم امباسي باسبورت كرخبو زي كالو بتقلالا خنبلو نخلينا بلاو باس كاني كلاس مالتيو بحصيرو ابزي اخزارب زدليك نايتي اقراو باسيا زخ انتايو نابي عدخن جيش نخل سلازبولو نبوزحات مالتيو بتقلالا خنبلو نخل نابزخونا عدخت جيشو تخليهم شنغن ابكومن زفرمو ابت شنغن اجريمنت زاتو زي شنغن اجريمنت سمعكم تخونيهم انتايو استرتجعت شحن 75 زتكبروا وعل اب شنغنيو شنغن اب لوكسمبورغ تركب اب تي دوب ناي فرنسا ناي جرمنن مالتيو بحمش تعد زجمريو توع الحمش تعدي اب تكزيت كيرمو حجي كن 26 عدي فريمن او توع كانتاي زبل اب نابنت ناي جرمن اب جرمن حرقبل كون كم وصعتنيا السو يبقى عكايت يا ورقت بزي فيزا ناب كالا عد خدجيش كم تخيل كابزي أنا إسران شديشتن عد مالتيو كم مخاني ويدمان السبن دحر عديم كخبك عدي نسلسته ورحي تسب أب توشت ناي شنغن عدتات كم دلايو خجيش اللي بتي أحنتي فيزا زتوهابا نابنت كم جرمن دحر توهاي واتي أورقت ناب دلايو عدي تي إن عد زفرمانتي وعل مالتيو كجيش خيليو إذا قبل كل خوخ عن انتايو أقداسي نعهم قدم مجشاهم كل جزء نيتعدي بزيادة كتفتشوا يحيش يبل بتقلالا لينك حد لكم أبتي يوتيوب أبتي ديسكريبشن بوكس شو تعدي أبيك تكشخم تدلين دحر فلتكم أو تفتشوا نبكى عد واتساي كاب شنغن دحر كتكشوا دليهم كأني تي عدي وساني تعدي ندحر تورقتكم تقبلوا زي تاسيرا ناي غراو باس نينا نزارب زلنا تي حمخشتي باسبورت الساتو من دحر تقبلوا مو اوكي نحا فيزا نهبه كاينا ندحري لومخا كله تزحتت خا ندحر ماليخا كتجيش تخليخا تصقم يبلون مالتو سلازي
ዝንዝን ዓዲ ኣይፍቀደልካን ይኽትብል ከቢድዩ ብጀካ ካብታ ዓዲ ዝሃደምካዮ ኣብዚ ንኣብነት ምሽ ዕቑባ ትሓትት ንኣብነት ካብ ኤርትራ ንድሕር ናብዚ ዓዲ መፂኻ ዕቑባ ሓቲትካ ናብ ኤርትራ ክትገይሽ ኣይፍቀደልካን እዩ ማለት እዩ ከምኡ ከዓኒ ካብ ካልእ ዓዲ እንድሕር ኮይኑ እቲ ሰብ ናብታ ዓዲ ዝበሎ ክገይሽ ኣይፍቀደሉን እዩ እንድሕር ናብኡ ከም ዝገሸ ፈሊጦም ከዓኒ መሰል ናቱ የብሉ ናብዚ ዓዲ ክትርፍ ማለት እዩ እዚአን መሰል እቲአን ኣገደስቲ ዝብለን ነጥብታት ካልእ ሕቶ እንድሕር ኣለኩም ከዓኒ ኩሉ ግዜ ናብቲ ዓዲ ክትገሹ ትደልዩ ናብቲኦም ናቶም ኤምባሲ ክትሓቱ ትኽእሉ ኢኹም ብዘይፀገም ናብ ይፍቀደለይ ድዩ ኣይፍቀደለይ ኣብ ክንዲ ምባል ወይ ድማ ኣብ ኢንተርኔት ከዓ ሪሰርች ትገብሩ እቲአን ኣገደስቲ ሊንክ ዝብለን ኣብቲ ዩቲዩብ ክሓድገልኩም ኣብዚ ቲክቶክ ከማን ክሓድገልኩም ክፍትነ ኣብቲ ኮሜንት ሴክሽን ክጠቕሙኩም ከም ዝሓበሬታ ከዓ ተስፋ ይገብር ናይ ፕላወር ፓስ ወላ ሓደ ሰብ ስለዘይ ሓተተኒ ቪድዮ ኤክስትራ ይሰርሕኒ እንድሕር ሕቶ ኣለኩም ናቱ ከዓኒ ኣብዚ ክትሓትኩለይ ትኽእሉ ኢኹም ሰሰናየቱም ነልኩም ይቐኒለይ ባይ ኣጆና ዝደኣ ናይ ቀደም ቪድዮ እንድዩ ስለምንታይ ተምፅልና ኣለኺ ክትብሉ ትኽእሉ ኢኹም ያ ሓቅኹም ኢኹም ግን እቲ ሕጊ ኣይተቐየረን ኣብዚ ሜድያ ግን ኣብ ዝተፈላለየ ከም ዝተቐየረ ወይ መፈራርሒ ከም ዝክገብሪኦም ከም ዝክፍጸም እዩ ከም ዝኸውን እዩ ዝብል ብዙሕ ኣብ ሜድያ ኣሎ ኣብ ጋዜጣታት ድዩ ኣብ ዩቲዩብ ድዩ እሱኢታት ርኢኹም ከዓ ኣይትደሃሉ ክብለኩም ይደሊ ወላ ሓደ ኣይተቐየረን ክሳብ ሕጂ ኦፍ ኮርስ እቲ ሕግታት ክቕይርዎ ምድላዮም ከዓኒ ምኽንያታት ኣለዎ ኣብ ካልእ ቪድዮ ገሊፀዮ ኣለኹ እቲ ኣብ ፕሌይሊስት ክሓድገልኩም እየ ሽዑ ደስ ዝበለኩም ቪድዮ ብዙሕ ኣርእስትታት ስለዝኾነ ትርእይዎ ማለት እዩ ንዓይ ቀንዲ ግን ኣብዚ እዋን እዚ እንታይ እዩ ሓደ እቲ ውድድር ኣብ ፖለቲካ እዩ ከም ዝግብሮም ዘሎ ኣኤፍዲ ስለ ትብርትዕ ዘላ እቲኦም ካልኦት ፓርታይ ናይ ቀደም ክላሲክል ከም በዓል ኤስፒዲ ሲዲኡ ሲኤስኡ እሳቶም ንኣኤፍዲ ክትስዕር ስለ ዘይደለይዋ ተረርቲ ምዃኖም ወይ ካልእ ሕግታት ከቢድ ሕግታት ንወፃእተኛታት ወይ ኣንጻር ወፃእተኛታት ይምድቡ ከም ዘለውስ ከፍልጥዎ ይደልዩ ነቲ መንግስቲ ነቲ ሰብ ያ ክሳብ ሕጂ ግን ኩሉ ከም ቀደሙ እዩ ዘሎ ኦፍ ኮርስ ግን ሸለላ ይብሉኻን እዮም ኣብ ገበን ዝገበርካዮ ኣብዚ እዋን እዚ ብተሪር ዓይኒ እዮም ዝሪኡኻ እቲኦም ጠበቃታት ድዮም ወይ እቲኦም ታይም ዝበሃሉ ፈረድቲ ድዮም እቲ ፍርሓት ፅልኢ ስለን ኣብ ጀርመን ድዩ ኣብ ሙሉእ ኤውሮጳ እንዳበርትዕ ስለ ዝመፅእ እዚ ከዓ ዝተፈላለየ ምኽንያታት ኣለዎ እዚ ቴሮር ናይ ወፃእተኛታት ዝገበርዎ ድዩ ገበን ብብዝሒ ዘሎ ድዩ ዝተፈላለየ ምኽንያታት ኣለዎ ብሓፂሩ እቲ ሜድያ ከዓኒ ኣየዝሕሎን እዩ የበርትዖ እዩ ዘሎ እቲ ፍርሓት ኣብቲ ሕብረተሰብ ዘሎ ብናይ ነቲኦም ወፃእተኛታት ድዩ ወይ ነቲኦም ጀርመንስኒ ዝያዳ ፍርሒ ይሕድሩ ኣለዎ ማለት እዩ እዚ ከዓኒ ፅቡቕ ኣይኮነ ኣብ ዝኾነ ሕብረተሰብ ስለዚ ንዓኹም እንታይ ክብለኩም ዝደሊ ቀንዲ ከም ቀደምኩም ክትፅዕሩ ፈትኑ ካብቲ ዱልዱንግ ሱብሲዲየርን ሹትስ ግራወ ፓስ ካብ ኩሉ ክትወፁ ዝያዳ ስታቱስ ክህልወኩም ሓደ ክትገብርዎ ትኽእሉ በብሓደ ክነግረኩም እየ ኣብ ካልእ ቪድዮታት ከመን ገሊፀ እየ እሱኹም ንፈትሽዎ ንኣብነት እንድሕር ተመሪዕኻ ጀርመን ኮይና ሰበይትኻ ወይ ሰብ ኣይኪ ማለት ወይ ኤርትራዊ ኮይኑስ ናይ ጀርመን ፓስፖርት ኣለዎኹም ማለት እዩ ካልእ ስታቱስ ምስቲ ግዜ ክመፃ ክኽእል እዩ ብቐሊሉ ክጥርዙኻ ይኽእሉ እዮም ናይ ደቅኻ ከማን ቅልጢፍካ ክትቀይር ፈትን ኣብዚ ዝተወለዱ እንድሕር ኮይኖም ብሕልፊ ናይ ግድን ክስታይ ግበርዎም ናብ ናይ ጀርመን ወረቐት ክትሕዙ ቅድሚ ሕጂ ኣብ ዝቐረባ ግዜ እዚኣ እንታይ ኢላ ሓቲታት ንሓፍትና ንደቀይ ናይ ጀርመን ፓስፖርት ሓቲተሎም ስኒ ግን ፓስፖርት ናይ ኤርትራ ኣምፂ ኢሎምኒ እንታይ ክገብር እዚ ኢታት ሓቂ ሓይሽ ከቢድ እዩ ጠበቓ ስለ ዘይኮንኩ እዝን ግበሪ ክብለክ ግን ይፈልጥ እየ እዚኦም ኢራካውያን ከማን ከምኡ ፀገም ኣለዎም ደቆም ኣብዚ ይውለዱ ድሓር ካብ ናቶም ኤምባሲ ከዓኒ ወረቐት ክረኽቡ ከቢድ እዩ ናይ ጀርመን ፓስፖርት ስለዚ ከዓ ክረኽቡ ከቢድ እዩ ቢኮዝ እቲ ኣይደንቲቲ ናይቲ ስድራ ቤት ቅድም ክፍለጥ ኣለዎ ኣብዚ ተወሊዶም እንድሕር ኮይኖም ከማን የድልዮም እዩ ዝብል ኣሎ መዓስ እዩ ዘየድልየካ ገለ ናይ ኤርትራውያን ከዓ ንበይኑ እንድዩ ካልእ ሕጊ ከዓ ኣሎ እሱ ኢታት ግን ኣብ ኩሉ ይጥቀሙሉ ድዮም
ክስታዩ ማለት ካብ ኦፊስ ናብ ኦፊስ ይፈላለዩ ግን ከምቲ ኣነ ዝፈልጦ በቲ ሓንቲ ደብዳቤላ ቅድሚ ሕጂ ገሊኦም ሰዲደልኩም ነይረ እቲ ሕጊ ንኤርትራውያን ስኒ ከምዚ አይደንቲቲ መረጋገፂ ኣየድልይን እዩ ዝብል እሳ ፈትሽዋ ክብለኩም ይደሊ ወይ ብኡ ፈትኑ እንተኸፊኡ ከዓኒ ብጠበቃ ጥዑይ ኣማኽሩና በሉ ኣነ ከምዚ ዝርዳእኒ ግን ካብ ዓዲ ናብ ዓዲ ይፈላለዩ እዚኢታት ንኣብነት እቲ ዓዲ ንባዕሉ እቲ ገማይንድ ንባዕሉ ስኒ ኣብ ገሊኡ ሸለል ይብሉካ እዮም ቀልጢፎም ኩሉ ይህቡካ እዚ ኣምፅ እዚ ፈፅም ከይበሉካ ኣብ ገሊኡ ከዓ ትርር ዝበሉ ኮለል የብሉካ ማለት እዩ ኣብዚ ከዓ ኣብቲ ኮሜንትስ ፅሓፉልና ናትኩም ተመክሮ ብርኪ ኣብ ከምኡ ከማነ ንሕድና ክንማኸር ክንተሓባበር ክንፍትን ኣለና ወይ ጥዑይ ጠበቃታት እንድሕር ኣለኩም ከማን ነንሕድኩም እዚ ሓጊዝኒ ኢልኩም ወይ ጠቂምኒ ኢልኩም ኣነ ንሕድኩም ክስታይ ክትገብሩ ፈትኑ ብጠቕላላ ግን ኣነ ኩሉ ግዜ ዝብል ናይ ጀርመን ፓስፖርት ኢልካ ግን ጠበቃ ኣይተሓዝ መሊሱ የግድዶ የናውሕኡ ህልኽ እዩ ዘምፃሎም ኣብ ካልእ ቪድዮታት ገሊፀ ኣለኹ እዚ ኣብ ከምኡ ከማን ቀልጢፍና ኣብ ዘየድሊ ጠበቃ ኣይንውሰድ ካብ ኩሉ ከዓኒ ነቲ ጠበቃ ፅቡቅ ጌርና ንመርምሮ ናይ ብሓቂ ክሕግዘና ድዩ ዝደሊ ወይ ከም ኣታዊ ጥራይ ዘገድሶ ማለት እዩ እዚኢታት ከመን ዓብ ፍልልይ ኣሎ ኣብ ካልእ ቪድዮታት ገሊፀ ኣለኹ እቲኣ ፕሌይሊስት ፈትሽዋ ሕጊ ጀርመን ወይ ሓድሽ ሕጊ ጀርመን ትብል እሳ ፈትሽዋ ኢኹም ከምኡ ከዓኒ ቋንቋ ክትክእል ኣለካ በርኪ ናይ ጀርመን ፓስፖርት እንድሕር ደሊኻስ ብውሕዱ ቋንቋም ክትክእል ኣለካ ኣየናይ ደረጃ ኣብ ካልእ ቪድዮ ገሊፀ ኣለኹ ስራሕ ከዓኒ ብዝከኣል መጠን ቀዋሚ ስራሕ የድልየካ እዩ ሳይት ኣርባይት ዓመት ሰሪሕካ ፍርቂ ዓመት እንድሕር የውፅኻ ኮይኖም እዚ ከማን እኹል ኣይኮነን ከምኡ ከዓ እንድሕር ኣውስቢልዱም ጌርካ ሞያ ኣለካ ኣብዛ ዓዲ ሞያ ዘሰኣን ማንግል ብቑፉ ዝበሃል ኣሎ እሱኢታት እንድሕር ኩሉ ኣማሊእኻ ኦፍኮርስ ካብዛ ዓዲ ከውፅኻ ኣይደልዩን እዮም ንጥቕምኦም ማለት እዩ ነቲ ጥቕሚ ነቲ ኢኮኖሚ ኣገዳሲ ማለት ኢኻ ወይ ድማ ንነብስኻ ክኢልካ ዝኾነ ከፊትካ ናትካ ሰብሽተንዲሽ ኮይንካ እዚ ከማን ኣገዳሲ እዩ ስለዚ እዚኢታት እቲ ቪድዮታት ፈትሽዎ ናይ ቅድሚ ሕጂ እዩ ግን ኩሉ ክሳብ ሕጂ ይሰርሑ በዚ ኣብ ሜድያ ትሰምዕዎ መሊስኩም ኣይትደሃሉ ወይ ኣይትፍርሑ ወላ ሓደ ተቀየረን ክብለኩም ይደሊ እዚ ቀንዲ ናተይ መልእኽቲ ናይዚ and also ፀገም ናይ ወረቐት እንድሕር ኣለኩም ኣብኣ ከማን ንበይና ቪድዮ ሰሪሕ ኣለኹ ገሊኦም ኦፊስ ካብ ሎሚ ናብ ፅባሕ ናይ 3 ዓመት ዝነበረካ ናይ ዓመት ጥራይ ይህቡካ ብዘይ ምክንያት ከምኡ ክገብሩ ከማን ኣይፍቀደሎምን እዩ ክትቃወሞም ኣለካ ቀልጢፍካ እዚኢታት ፈሊስኩም ፈትሽዎ እዚኣ ከዓኒ ካልአይቲ ቪድዮ መሊሰ ኣብዚ ክሓድገልኩም እየ ብዛዕባ ግራዎ ፓስያ ግን ዱልዱን ብዛዕባ ሰለስቲአን ኣርእስቲኣ ኣብኡ ከማን ዝገለፅክዎ ኣሎ እቲ ወርክሾፕ ኣብኡ ዝዛረቦ ግን ዝመደብክዎ ናይ ቅድሚ ሕጂኡ ናይ ሕጂ ኣይኮነን እቲኦም ነዊሕ ትፈልጥዎ ኢኹም ኣክቱ ናይ ሕጂ ይኮነን እዚ ወርክሾፕ ዝዛረቦ ዘለኹ ኣብኡ ከማን እኹል ቪድዮታት ሰሪሕ ኣለኹ እንታይ ከም ዝነበረ እንታይ ከም ዝኾነ ንምሸቱ ስለዚ ምድግጋም ከይበዝሓና እቲኣ መወዳእታ ቪድዮ ረኣይዋ ኩሉ ዘቕርበልኩም ዘለኹ ክጠቕመኩም ተስፋ ይገብር ናይ ዝሓድሽ ሕጊ ወይ ናይ ዝሓሲቦሞ ዘለዉ ከዓ ንገርና ትብሉ እንድሕር ኮይንኩም ፀገም የለን ክነግረኩም እየ ግን ሓቂ ሓይሽ ኩሉ እንድሕር መዚነዮ ኩሉ ክሳብ ሕጂ ከም ቀደሙ እዩ ዘሎ ዘሸግር የብልናን ዓዲ እንግሊዝ ከዓ በጃኹም ወረቐት ኣብ ዝፅቡቅ የለን እሞ ዓዲ እንግሊዝ ክኸይደ ኣይትበሉ ፕሊዝ ኣሜሪካ ከምኡ እንዳገደደ እዩ ዝመፅእ ዘለዉ ከማን ኢኮኖሚናቶም ድዩ ኩሉ እቲ ሕግታት ድዩ ትርእይዎ ኣለኹም ትሰምዕዎ ኣለኹም እዚኢታት ጠጠው ነብሎ ሓቂ ሓይሽ ኣብዚ እዋን እዚ ኤውሮጳ ብጠቕላላ ኣብ ኩሉ ዝተመሳሰለ ጉዳያት እዩ ዘሎ ኣየናዮ ዓዲ እዩ ዝሓይሽ እንድሕር ኢልና ከማን ክብድ ዝበለ ኮይኑ ይስማዓኒ ከማን እቲኦም ኣብ ኣዲስ ኣበባ ድዮም ወይ ኣብ ዝኾነ ዘለዉ ናብ ኤውሮጳ ዝደልዩ ንዕኦም ከማን ኣይዋፅኦም ድዩ ምስ በልኩም ምስቲ ኩሉ መዚንካስኒ ዳርጋ እቲ ኢኮኖሚ ናይ ኩሎም ዓድታት ከም ቀደሙ የለን ስለዚ ስኒ እቲኦም ኣብዚ ዘለና እቲ ስታቱስ ናትና ንቀይር እቲኦም ኣብ ዓዶም ወይ ጥቃ ዓዶም ዘለዉ ከዓኒ ብዙሕ ተመራፂ ይኮነን ኤውሮጳ ወይ ኣሜሪካ ክትኣቱ ናተይ ምናልባት ኣብ ካልእ ቪድዮ መሊሰ ኣስፊሐ ክነግረኩም እየ በርከ እቲ ኣብዚ እዋን እዚ ስኒ
بكله بإيكونوميك لدي بكله يا نحرق خاص أيوات كاني بحتصيرو تخسروا له يبزح كاب تخسبلو and كندي عبزز لنايو تزبلت خنقبر يحايش مالتيو كتغمكم كأتسفاي قبر أب تحت كومنت حدوقوا لي thank you مرحبا يا حواتي عبزز لكم سلام كتلو لي تسفاي قبر كم تأبت حدا فيديو زبلكو انتايو ملكتك نايجر من بتاسيرا ندحر دليخا قليت سألكم الله جن أقدس زبلوخ أنا حنت نتبخ زرس أخوة جناب كل فيديوهات كمان يللوخو نقابلنا حجينا 3 عامات نحرال لك نونو حجيجن قدم اون بفرستتي زلنا ايتبل نايجر من تاسيرا حتى تفتن زي اخو لك زي فيديو ابت لايف كمان يللوخو حجيجن ازي دولدون زلوم داخن تايو ازي غراو باس زلوم كن تايو زي حمخشتي باسبورت زلاتهم كن تايوم دولدون مالت بتقلالا يا تتصميمو مخالو مالتي دولدن از تتصميمو مخالو مالتي ببعينته مخنيات اللو مالتيس كمزي humanitarian asylum كمان يبحال ببعينته شمالو حجي السون دحرالكاس انتاي انت قبركا يا حايش تي كندي حجي ابزي انتاي زبلالو حقي سفيك فيكسل زبحالالو اسو خاني كتقيرو ختفتنالكا اتي افنتالت تيتلناتكاسني كتقيرولكا جن up to workshop إذا خدت حتى مليسكم مالتي أنا طبقة أيكون كون ناي واتساب تنياتات كله من باب خستايز جبرو وي بطبق مستطبقات سلازي تزارب قد ما حجي بناي كال كيسز ديو قلة سلازي حاتتكم يز نقرأكم بتقرني خونه لكم يلمبر طبقة up to workshop إن أنا ركب أو إخم بزيادة حتى السوق يعني كندي كستاكت قبرو كنت قاملو زلكم أنا جن بدبدبي إذا نقرأكم كم زي details حتى خيط حتى نبجعهم كم زي إتات فيديو خسر خلله بقع مال سخبكم دحر كوينة خاني كستاي كفلت أقول إن نبعلي تصبغ جرا سلازي أنا أبز خبلكم زدلي التعافن تالت تيتلنات كقدمي أخذ كيرا لك كاب دولدون طريلك ناب جرمن ورقة كتغيروا يتخلني خا كم زي كاب 3 عامات كن ناي جرمن باسبورت كتحط تخلي خا ادخال ندحر كله تمال أخوين كامالتيو الحجن تايو زخا كم يجر كاخت كيرو تخيل نعبنت سيلف ستانديشن نحر كوين كا نات كاتكال نحر لك نعبنتيو شعو كغيروا لك امبرك بتدول دون تراي سيلف ستانديشن كتكون كمان كفيديو مخنيات لك مالتيو كم اخ اني تي نحر كم اخ اني السون نحر زي سيلف ستانديشن كتكون ايتخني خبز وانا زين نفس ما سيلف ستانديشن نات كا خستاخت كفت مالتيو نات كا سيلف امبلويد مالتي بانجلش بتقرنيا خ اني يعني كاتكال كتكفت مالتي مش دو حجي زندحر كتقبرو زي كالكابز وانا زخاني نيدا لاسونس ألابنس كتحطت لك نيدا لاسونس ألابنس كتحطت كأن انت مالتي إذا unbefristete Aufenthalt كتحطت لك مالتي ما زك قوامي تقامات أو إذا كل جزء بزي ليميت أبز عد خد كمت كم تخيل مالتي السخاني نابكم أخت قيرو لك قدم دولدون ندحر لك طريلك ناب نايجر من باس كتكيد يتخيلني غا أبزقن حتوتات كمان يهلوكم يوي تحت كاب ناي قربة ورح ناي شدشت ورقة زلكم كمان علىهم مثلني حجز إتات كمان أو وقت حتى تدخلوا بت workshop سخاتكم تراي بقى حتى أكبوا موني حجتناتكم حتى وقت حتى تدلوا التعلاد كنقرأكم التبوتاخ نقرأكم تحتتاتكم شعوء أقدمكم كتسدوا لي لكم بركم استيات أبغى أقدمي أخذ زارة بالني بتقرني أترجم مخنقر لني أبتي workshop هيكون أنا ببحد أخذ ترجمه ويحطون دحرالو عملي سمتان كمل لسكم تحطكم من دحر زي ترد عنا تجزي بتصبوا خنت كملوا متان تحطوا أنا مشي أكبر شعون أي حتى دحر كأني جرمني نقرأ الساعة أنا تقريبات تصنح مالتيو التجزية زلنا بتصبغ ترنف كوننا أخذ كله بركب بعينه تحطه إزمة أنا كم هو أنا تيوم نايت رنافس درابة تحطوا زلهم بس حتكم عندكم تحطوني قلنا عقمي هيكون إنكم لسولكم بحنسبكم قبرنا قدم ننبينو تيرمين كقبرو دلينيرة حجي كن حساباتك أيرة بحنسبكم قبرنا بقى ندحر كلا تيرمينات لنا أخول زي كونها كلا أين قبر مالتيو كن رأينا كن كستاي كميس تجزي يا أخلنا
مستي أطبق مالتيو السوق أنا كستاي تبوتها أطعي كنركب تسفاي قبر مالتيو anyway سسنايتم نيلكم زي خلو حجزكم تسفاي قبر حتى ندحر لكم up to workshop مالتيو بزعبا زي أنا أرستي وي أب لايف بتجاهم كالي إنا نعدل لو من لايف كأتوي thank you bye